اوئے، 50 روپے دا پٹرول ملدا ہوندے پہلی۔ بارش آئی ہے، خوش ہیں کونی؟ خوش ہے۔ فل خوش ہیں۔ تو شادی کرنا چاہندے ہیں؟ اتنی سردیاں وچ تے اتنی بارش وچ۔ ہیں؟ السلام علیکم جی، سڄݨو، میں ملک سجاد، تساں یوٹیوب چینل سجدہ ولاگ۔ بھائی جان، اڄ بہوں خوشی دے نال آ ڳئے ہیں اساں۔ چیک کرو بھائی جان، ماشاءاللہ بارش ہے ساݙے تھل دے اُتے، ماشاءاللہ چیک کرو بھائی جان۔ بھائی جان، ساݙے تھل دے اُتے بارش آئی، اڄ ہر لوک خوش ہیں، پورے کسان خوش ہیں۔ اے چیک کرو بھائی، بڑی ذمہ دار ہوندی ہے۔ اساں ہݨ ویندے پئے گیس بھراوݨ، کیونکہ تہانوں آپ نوں پتہ ہے جیڑھی بارش ہے نا، بارش دے وچ سنیاں لکڑی نہیں ٻلدیاں، اس وجہ توں ہݨ ویندے پئے گیس بھراوݨ۔ چیک کرو، مینہ ٻہوں آئے، زبردست بارش آئی ماشاءاللہ۔ تے ہݨ اساں ڄلدے پئے شہر، اتھوں کوئی سبزی شبزی گھننے ہیں، گوشت گھننے ہیں، تے اڄ ہے وی آئی پی وی صحبت کھاسوں ماشاءاللہ، تہاݙے نال انجوائے کریسوں۔ چینل سبسکرائب کر گھنو تاکہ اس ولاگ وچ تساں وی انجوائے کر سڳو۔ تے انشاءاللہ اڄ ٻہوں خوشی رہی کیونکہ ٻہوں مزیدار بارش ہے ماشاءاللہ۔ بھائی جان، گیس والی دکان تے چیک کرو، چا سلیمان کول پہنچا ہے۔ جی۔ اے 200 دا گیس بھائی جان۔ جی ماما جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ فٹ ہی وے؟ کیا حال ہے؟ بھائی جان، 200 دا گیس بھراوݨا اساں۔ تے تساں اڄ چاول نہیں ویچے؟ چاول لڳے کھڑے سامݨے، ݙیکھو، گڈی خالی کری۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ اے ہے پئی ساݙے مامے ڈانڈے دی ریڑھی، چاول شاول وچیندا رہندا ہے تے ٻہوں خوش روح بندہ ہے۔ اے چا سلیمان ہے پیا۔ ہور سݨا چا سلیمان، ٹھیک ہے؟ صحت پہ ٹھیک رہندی، فٹ فاٹ؟ چلو شکر ہے اللہ۔ اے گیس بھر ݙے تے میں ایویں بات لڳا ونڄے۔ تہاݙا گیس بھری دا بھی یہی بھائی دا؟ میݙے، میݙے بھائی۔ میݙے۔ توں ریڑھی تے چلاوݨے؟ السلام علیکم۔ جی، کیا حال ہے؟ ݙے چا یار موٹر سائیکل ݙے چا مامے نوں چنڳی ڳالھ۔ کہ؟ میں اتنا پرے پیا کھڑے یار، میرا موٹر سائیکل تھوڑا گھٹ ہے۔ یار، اے دا ایندا وزن تاں کہیں نہیں، ہور توں ودھ۔ 50 دا پٹرول پیندے ہیں، میں ݙیندا۔ اوئے، 50 روپے دا پٹرول ملدا ہوندے، پہلی ڳالھ تے اے ہے۔ سودا حاجی دے تے پیسے میں ݙیندا۔ بھائی جان، وݙی ڳالھ اے ہے، تو وزن سپورٹ نہیں چاہتا۔ تیرے وزن جیسے ماما، وزن کتنے ویسے آپ تے جائیں؟ کونی، زیادہ زیادہ 105 ہوسی، جان تھی ویسی، خالی پیٹ ہے۔ سارے ٹائر کمزور جا ٹائر ہے یار۔ اچھا ٹھیک ہے، پروں کون ہی سݙیندی؟ چل ٹھیک ہے، اللہ خیر آنے۔ اے کنے؟ مہربانی سر، thank you. گوشت بݨا پیو۔ ݙے ݙے، ݙے ݙے استاد، ݙے ݙے، مہربانی۔ Welcome back viewer, gas شیس بھرا کے تے ہݨ اساں واپس گھر آ ڳئے ہیں ماشاءاللہ۔ تے بارش آئی ہے اڄ، اساں ہی ہیپی ہیں، گھر والے ہیپی ہیں ماشاءاللہ۔ چیک کرو بھائی جان، ڳلیاں وی سجیاں پئین، ہر شے سجی پئی بارش نال، ہر شے ہوندی، موسم بڑا پیارا تھیا کھڑے ماشاءاللہ، سردی شردی ہے کونا۔ تے امید ہے تہانوں ولاگ انشاءاللہ اچھا لڳسی، چینل سبسکرائب کر ݙیو یار، مہربانی ہوسی۔ چیک کرو ویور، ماشاءاللہ ٻہوں ہی اچھی بارش ہے یار، اللہ پاک راضی تھی ڳئے یار، سارے کسان خوش ہن پئے، سارے لوگ ماشاءاللہ ٻہوں ہی خوش ہن پئے۔ کئی مہینے بعد اڄ بارش پئی ماشاءاللہ۔ السلام علیکم بھائی جان، بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے، فٹ ہو؟ الحمدللہ۔ الحمدللہ، ٻیا صحت ٻیا فٹ فریش۔ داݨے دے۔ سݨ، میانوالی ڳئے رہے وے؟ جی جی، میانوالی ڳئے۔ ٻیا سݨا، ٹھیک ہے، صحت ٻیا ٹھیک ہے، فٹ؟ شکر اللہ پاک۔ کدھر ڳئے رمضان بھائی؟ رمضان اور ٻاہر ڳئے ہیں۔ اچھا، اڄ بارش the enjoy کیتا وے ماشاءاللہ، ہیں؟ چس آئی ہے، چس آئی۔ دل کوں یقین کر سکون آ ڳیا، ہیں؟ کیا بات ہے۔ ایویں ہے کہ نہیں؟ مزہ آئے، مزہ۔ عباس، توں کیا کہݨا چاہندا پئے؟ بارش آئی ہے، خوش ہیں کونی؟ خوش ہے۔ فل خوش ہیں۔ عباس شادی کرݨا چاہندا ہے۔ تو شادی کرنا چاہندا ہے؟ اتنی سردیاں وچ تے اتنی بارش وچ، ہیں؟ اچھا، چلو ساݙی دعا ہے یار، تے تکھی شادی تھی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو ڳیا۔ ٻیا کو سارے لے۔ بھائی جان، ولاگ دا کریندے پئے سائیں اینڈ۔ رمضان بھائی اور گلائے بیٹھے ہیں، ماشاءاللہ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ رمضان بھائی، انہاں نوں آکھو چینل سبسکرائب کرا ݙے یار۔ نہیں کرنا چینل سبسکرائب۔ یار، چینل سبسکرائب کر ݙتا کرو، تہانوں پتہ یار، اتنی محنت کریندا یار، اللہ دے بندے۔ سوال پتہ ہے، نہیں کرنا۔ سبسکرائب کر ݙیو تے انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ۔